അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ സഫർ മാസമാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ച 199 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാണെന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ച, അതേപോലെ തന്നെ 70ഓളം പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ കാരണമാകുന്ന ദിക്റാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയ്യിൽ അദീം. ഈ ദിക്ർ നമുക്ക് ഇന്ന് പ്രധാനമായി ചൊല്ലാനുള്ളതാണ്. അതേപോലെ തന്നെ നമുക്ക് ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും മറ്റു സ്വലാത്തുകളും ചൊല്ലണം. അല്ലാഹു എല്ലാം കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. أستغفر الله العظيم استغفر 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 الله العظيم جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله. അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി നേരത്തെ വിശേഷം പറഞ്ഞ സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് വിശേഷിപ്പിച്ച അത്ഭുത ദിക്ർ നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയ്യിൽ അദീം ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയ്യിൽ അദീം ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയ്യിൽ അദീം لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തു സആദ ചൊല്ലാം അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്ത് اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിന് തുല്യമാകുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച അത്ഭുത സ്വലാത്താണ്
അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാരാകട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അള്ളാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ ചൊല്ലാം. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാരാകട്ടെ. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ നമ്മുടെ ജനാസ എടുത്ത് ഖബറിലേക്ക് വെക്കുന്നത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കരങ്ങളെ കൊണ്ടായിരിക്കും. ഈ സ്വലാത്ത് ദിവസവും 10 തവണയും വെള്ളിയാഴ്ച ദിനങ്ങളിൽ 100 തവണ ഒരാൾക്ക് പതിവാക്കാൻ കഴിഞ്ഞാൽ ഈ മഹത്തായ ഭാഗ്യം ലഭിക്കുമെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് പഠിപ്പിച്ചതാണ്. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. നമുക്ക് നാരിയത്ത് സ്വലാത്ത് ബാക്കിയുണ്ട്. നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലാം. എല്ലാവരും പറ്റി ചൊല്ലുക. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب
وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും നല്ല ഉദ്ദേശത്തോടു കൂടെ തന്നെ മനസ്സിൽ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا الله. പടച്ചുറബേ നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ ആവശ്യങ്ങൾ ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചുറബേ നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്തുകൾ ഇസ്തിഗ്ഫാറുകൾ എല്ലാം കബൂൽ ചെയ്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കളോ പേരമക്കളോ ജിദാദിങ്ങൾ സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലിങ്ങൾ സ്വാലിഹീങ്ങൾ മഹാന്മാർ മശായിഖന്മാർ ഉസ്താദന്മാർ, കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, നമ്മുടെ കൂടെയുള്ള ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ല. ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ സമാധാനം നൽകണമല്ല, ഇസ്സത്ത് നൽകണമല്ല. ഞങ്ങളെല്ലാവരെയും നീ നന്നാക്കണമല്ല. നമ്മുടെ കൽബ് നീ ശുദ്ധിയാക്കി തരണം റഹ്മാനെ. ആരോടും വെറുപ്പില്ലാതെ, ഹസദില്ലാതെ, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ, ആരെയും ആക്രമിക്കാതെ, അല്ലാഹ് നോവിക്കാതെ നല്ല രൂപത്തിൽ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക എല്ലാ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെയും ഓരോരുത്തരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കുള്ള മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠ അനുജന്മാർ, സഹോദരന്മാർ, സഹോദരിമാർ ഓരോരുത്തരുടെയും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവും അറിഞ്ഞും അറിയാതെയും എല്ലാ ചെയ്ത പാപങ്ങളും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ മാപ്പ് ചെയ്യണമല്ലോ, ബറക്കത്ത് നൽകണമല്ലോ, റഹ്മത്ത് ചെയ്യണമല്ലോ. പടച്ചുറബേ ശാരീരിക, മാനസിക എല്ലാ രോഗങ്ങളും ഞങ്ങൾ നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ലോ. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, സ്ട്രോക്ക് പോലത്തെ രോഗങ്ങൾ, അല്ലാഹുവേ ക്യാൻസർ പോലത്തെ രോഗങ്ങൾ, ഹാർട്ട് അറ്റാക്ക് പോലത്തെ രോഗങ്ങൾ ആർക്കും തരല്ലേ അല്ലാ. തരത്തിലുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നല്ല രൂപത്തിൽ നല്ല ഈമാനോട് കൂടെ ജീവിച്ച്, തഖ്വയോടെ ജീവിച്ച്, അല്ലാഹ് ഏത് സമയത്തും നിന്നെ പേടിച്ച് ജീവിച്ച്, ഈമാനോടെ ഈ ലോകത്ത് നിന്ന് നിന്നിലേക്ക് മടങ്ങാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ദുനിയാവിന്റെ ചിന്തയിലായി ആഖിറം കളയുന്നവരാക്കല്ലേ അല്ലാഹ്. ആഖിറം കളയുന്നവരാക്കല്ലേ അല്ലാഹ്. ആഖിറം കളയുന്നവരാക്കല്ലേ അല്ലാഹ്. നിസ്കരിക്കുന്ന നിസ്കാരങ്ങൾ നമുക്ക് ഇഖ്ലാസ് നൽകണമല്ല. സുന്നത്ത് നിസ്കാരങ്ങളൊന്നും കൈവിടാതെ എല്ലാ സുന്നത്ത് നിസ്കാരങ്ങൾ ആവതുപോലെ ചെയ്യാൻ നിങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണമല്ല. അവരുടെ പൊരുത്തം ഞങ്ങൾക്ക് നൽകണമല്ലോ. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലോ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ. കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണമല്ലോ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കൾ നൽകണമല്ലോ.
അല്ലാഹുവേ വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് അനുയോജ്യഗുണങ്ങളെ കൊടുത്തു സന്തോഷമുള്ള നല്ല ജീവിതം നൽകണമല്ല. ഹൈറായ നല്ല ദാമ്പത്യ ജീവിതം ഓരോരുത്തർക്കും നൽകണമല്ല. ഭാര്യ ഭർത്താക്കന്മാർക്കിടയിൽ പിണങ്ങി നിൽക്കുന്നവർക്ക് ഐക്യം നൽകണമല്ല, ഒത്തൊരുമ നൽകണമല്ല. വിദേശത്തേക്ക് പോയി ഒരുങ്ങി നിൽക്കുന്ന വിസ ശരിയാവാതെ പ്രയാസപ്പെടുന്ന ഓരോരുത്തർക്കും അവരുടെ ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ തീർത്തു കൊടുക്കണമല്ല. എല്ലാം ശരിപ്പെട്ടു പെട്ടെന്നായി അവർ ജോലി സ്ഥലം, അവർ ആഗ്രഹിക്കുന്ന സ്ഥലം വരെ എത്തി നല്ല രൂപത്തിൽ അധ്വാനിച്ച് കുടുംബത്തെ പോറ്റാനുള്ള തൗഫീക്ക് നൽകണമല്ല. ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജും ഉംറക്കുമുള്ള അവസരം നൽകണമല്ല. നീ അവസരം നൽകണമല്ല. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ലംഘുന്ന വജ്ഹ് ഉറക്കിലും ഉണർവിലും കാണാനുള്ള തൗഫീക്ക് നൽകണമല്ല. തൗഫീക്ക് നൽകണമല്ല. തൗഫീക്ക് നൽകണമല്ല. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.